ٺري ميرواهه، پاڪستان مسلم ليگ فنڪشنل تعلقه ٺري ميرواهه، يو سي سوتيارو ۾ تنظيم سازي حوالي سان اهم گڏجاڻي حاجي بهادر راڄپر جي رهائشگاهه تي مسلم ليگ فنڪشنل تعلقه ٺري ميرواهه جي صدر امير طارق حسين ڪٻر، شاهد رسول چيما، رئيس اسد بشير خان ٻانڀڻ جي صدارت ۾ ٿي گذري. گڏجاڻيء ۾ مسلم ليگ فنڪشنل يو سي ستياري جو صدر Ghulam Mustafa Rajpar ۽ general secretary Abdul Qayyum Kubar, senior نائب صدر Jamal Uddin Khaskheli, information secretary Faqir Pir Bakhsh Rajar, M S F U C Satiyari جو جنرل سيڪريٽري فقير عبدالمجيد ڀٽي کي مقرر ڪيو ويو. ان موقعي تي مسلم ليگ فنڪشنل تعلقه ٺري ميرواهه جي general secretary advocate Mehtab Ahmed Shar, senior نائب صدر عبدالشڪور ملاح، نائب صدر رئيس نويد خان ٻانڀڻ، فقير خادم حسين راڄپر، رستم راڄڙ، ربنواز راڄپر، علي گوهر راڄپر، محمد ملوڪ راڄپر، وڏيرو سبزل راڄپر سميت پارٽي اڳواڻن، عهديدارن، ورڪرن وڏي انگ ۾ شرڪت ڪئي.